منی پلی دستار میرا منزل کو جاگو تگگار ہر منی زلد ہمرا منی پلی دستار میرا منزل کو جاگو تگگار منی سالوں کی بات یکوا بیاباز اما میرا دیوانہ منزل نراز اوے نصیب اوے قسمت وہی نصیب وہی قسمت اما منی نام آیا تو آمنا نہ ملے. السلام علیکم سنگتانا شما چارگے عمر بن احسان شمارا یہ سوچ چو لگے شمارا یہ دوئی براتانی دوئی سنگتانی دوئی جگری یارانی یہ سوچ چو لگے کسانی. اگر شمارا باز وش و زبردست لگے ویڈیو لائک اور شیئر چینل سبسکرائب ضرور کریں. شما منا بوشے تنویر نظر اور عادل شواز یہ دوستانہ شاعری شمارا چے صحابہ لگے وشے دیگے ویڈیو نے انشاءاللہ ضرور ملے.